پہلے ٹھیک کھڑے، تاکہ شور نہ ہووے۔ ڄٹ ہن میݙے وانگوں سدھے، اے ڄٹ نہیں پکے۔ اے شہر والے ممی ڈیڈی ہوندے نا، انہاں کوں ہک ہک ڳالھ روح وچ لاوݨی، ݙاڈھے ٻیٹھے۔ اے ساؤنڈ کوں گھٹ سمجھے، توں بے جگی کوں بند کر، میݙا پا زور لڳ ویسی، میں راضی ہاں۔ پر میݙے سڄݨیں کوں لڳے ڳالھ نہ چکے۔ اے ݙاڈھے والا شور تے وے، میں تاں شور کرݨا، تاں کوئی میدان مارݨا ہے، کوئی قلعہ فتح کرݨا ہے۔ جو میں گوݙے رکھی وینا، اے گوݙے موݙے والے تقریراں نہیں ہوئیاں۔ او وت ایویں شیطان راضی تھیندے۔ تقریر ہووے اللہ دی رضا واسطے تے حسین دے پاک نانے دی رضا واسطے۔ تے ول ہے چا سارا کنن کو مقابلہ ہے۔ فلانا اتے بڑے، فلانا تلے بڑے، فلانا جھکا بڑے۔ بندے میں جلسے نے طرح طرح دے، استاد جی تقریر کر، بندے ہل ونڄن۔ میں ول بندہ ڄٹ کھلی طبیعت دا مالک ہاں۔ میں جݙاں سپیکر اڳوں رکھے، نقیب صاحب اعلان کیتے، اڳوں ݙو نوجوان ٻیٹھے ہن۔ میں کہیا، تہاݙا کیا نام ہے؟ ݙسے۔ میں کہیا، ناراض نہ تھیوائے، بندے کوں وسی پاندی رہندی ہے۔ توں اٹھی کے ایݙو ول ٻہہ، توں ایݙو ول۔ او شودے ول ٻیٹھن۔ میں کہیا، آ بابا، ہݨ فیس ݙے، بندے ݙو ہل ڳئے۔ کیا بات۔ ساکوں وت اجازتاں، تیں بندے آکھے میں ݙو ہلا ݙتے، آکھیں نہ ݙے گھدے۔ ہو ڳئی یا تاں بندے دی تقریر ٹنگ ݙیوائے۔ میں کہیا، چا وا سیڑھی وچ کھمبے تے چڑھوں۔ اے واپڈا والے دا کم ہے۔ تقریر جیڑھے نا، آپاں جتنے لوگ ہیں، آپاں عاشق لوگ ہیں، نبی دے دیوانے ہیں۔ اے ہݨ نویں نویں مولوی تے نویں نویں فتنگڑ تے پتنگڑ۔ اے نہیں، اے جیڑھے ڄٹ ہوندے نا، اے کھرے چس نال، ذوق نال، اے ول ڳالھ نال ایویں ٹردن۔ ڄٹاکا پریتی حال ہوندے نا، والے جلسے جی ٹردن۔ ہݨ نہ مولوی دی تقریر دا اڳاوڑا نہ پچھاوڑا، شودا نال کیویں ٹرے؟ کوئی ہک پاسے ونڄے تاں پتہ ہی لڳے بھئی کیڑھے پاسے ٹرنے۔ نہ تے واعظ ہن خورشید ملت الحاج خورشید احمد شاہ صاحب رحمت اللہ۔ او ہن واعظ کرݨ۔ اللہ اکبر۔ محمد اکرام سعیدی پنجتنی صاحب۔ سبحان اللہ۔ حاج صاحب قبلہ فرمیندے، جیڑھا عرس دے وعظ کیتے نا پیر جگی شریف، او جو سݨا، او وچ آ ویسی، آپ دے حکم دی تعمیل کرݨا، بزرگاں دے حکم دی قدر ہے، میرا کم ہے منݨا۔ گھٹی جو میں گناہگار کوں خورشید ملت لڳی ہے۔ تو انہیں میرے بابے حضور کوں فرمایا، کوئی زمانہ سݨسی۔ میں تاں کہیں کھاتے تے نہیں ہاں، تے میکوں ماݨ ہے پیا سید دی گھٹی لڳی ہوئی ہے، ایں وجہ کولوں اے ٹینشن آپاں کنوں گھدیاں نہیں۔ آپاں ہیں نبی دے نوکر۔ میں ہک جملہ صرف عرض کرݨا چاہنا نبی دے غلامو، میں آہداں دل اچ اے ڳالھ سوچوں، کتھ اساں گناہگار، کتھ زہرا دے بابے دا ذکر۔ بھلا جوڑ ہی نہیں ہے، خدا دی قسم ہے، جوڑ ہی نہیں ہے۔ او قبلہ قاری اسماعیل نظامی صاحب، امین خورشیدی صاحب، اللہ حاجی امین صاحب دی مغفرت فرماوے۔ ٻوٹا لا کے 10 ربیع الاول دا، حاجی سعید صاحب، حاجی غلام محمد صاحب، اللہ انہیں کوں سلامت رکھے، بھراواں دے جوڑ۔ ٻوٹا جو چنڳا لا ڳئے نا، چنڳا ٻوٹا لایا نے، اڄ قبر اچ چس چیندے پئے۔ قبر اچ چس ہوندی نا، اپݨے نبی نال وفا کر ڳئے۔ دنیا نال تھیوے نہ تھیوے، کون راضی ہے؟ پیو ماء پوری زندگی کھواوے، اولاد آخر تے گھروں ٻاہروں کڈھ کھڑیندی ہے۔ وفا والی ڳالھ تاں ہے کائنا، رکشے دے پچھوں لکھیا ودے صنم بے وفا، بس دی ڈگی پڑوں لکھیا ودے صنم بے وفا۔ ہر کوئی آہدے بے وفائی ہے۔ ہک مدینے والے نال وفا کر کے ݙیکھ، اتھ وی چس، اڳلے جہان دی چس۔ تے 10 ربیع الاول دا جلسہ تہاݙے علاقے اچ مشہور ہے پیا۔ قبلہ میرے بھائی پیر بخش صاحب نال آئے تے ݙسیندے پئے نے، فرمایا جو جلسہ ساݙے علاقے دا مشہور جلسہ ہے، جو حاجی امین صاحب دی سنڄاݨ او پولیس والے محکمے نال پولیس والے ڄاݨدے ہوسن۔ عاشق دی پہچاݨ ڄاݨدن جو زہرا دے بابے دا عاشق ہے۔ ساݙی وݙی ڈگری اے، اساں حسین دے نانے دے عاشق ہیں۔ ملک، چوہدری، خان، چوہدری، پیر، فقیر، امیر، مولوی، نقیب، اے ڈگریاں نہیں ہن۔ سب توں وݙی ڈگری ہے، اساں بتول پاک دے بابے دے در دے نوکر ہیں۔ اس توں بڑی کوئی ڈگری نہیں ہے۔ اور جان صاحب حکم فرمایا بھئی 5:15 توڑی لازمی جلݨے۔ میں تقریر کر سکدا 50 منٹ یا گھنٹہ، انہاں دے حکم دی تعمیل کر چھوڑیساں، میں رل مل ونڄاں۔ میں آہداں، میݙا انشورنس ہی کائنی تھیا ہویا، تہاݙے کائنی تھیا ہویا۔ اپݨی صحت دا خیال کراں تے تہاݙی صحت دا خیال ہی کراں۔ تے فرمایا نے پڑھنا ہی یکا سر اچ ہے۔ جو ہن سر والے محبتی۔ ݙاݙے فتح الدین چشتی کوں اللہ بخشے۔ میں اوکوں آکھیا ہک جلسے تے، میں کہ ݙاݙا سر سݨاویں۔ تے میں نال ٻیٹھا ہم جام صاحب دی کار تے، ول او پڑھدا ہے، پڑھدا ہے، تاں پتہ اللہ دا بخش ہووے، ساݙے پراݨے عالم، بھاویں اللہ بخش کوثر صاحب ہووے، بھاویں فتح الدین چشتی ہووے، بھاویں خدا بخش اظہر ہئی، بھاویں پیر خورشید زہر پیر والا ہئی، بھاویں سارے خورشید ملت پاک ہن، جیڑھے عالم ہن نا، عاشق جو ہن نبی دے۔ تے ول تقریر کریندا ہے، کریندا ہے، تے نظامی صاحب والے وی تقریر رکے سی۔ آکھے، سعیدی صاحب ٻیٹھے؟ میں آکھیا، جی ہاں۔ آکھے، ہݨ ݙکار آ ڳیا، ݙس سر اچ ݙیواں بغیر سر دے ݙیواں؟ آکھے، تیرا حکم جو آ، بے سر نہ ترٹے، ہݨ ݙکار آ ڳئے، ایندے بارے چ ݙس، اے سر اچ ݙیواں بغیر سر دے؟ میں کہندی، مالک جیویں جیویں دل لڳایا، اساں راضی ہیں۔ تے حضور دے غلام وی تساں، اللہ تہاکوں سلامت رکھے۔ ہک ڳالھ میری بھائی سݨو چا، ݙو ترے بندے مونجھے تھئے بݨے، میکوں مونجھے بندے نا، میݙا دل وچ ݙکھ ویندے۔ میں تاں نبی دے نوکر، مونجھے رہندے، میلاد وچ مونجھ مک ویندی ہے۔ ایویں چھاؤ ماری ٻیٹھے تے ݙرے ٻیٹھے، کیوں ݙرے ٻیٹھے وے؟ اتنا ݙر کے بندہ ذال دے سامݨے ٻہندے۔